شریک میکوں برداشت۔ ݙو لفظ ایہو جئے ہن جیڑھے اپݨا شرک برداشت، اپݨا شریک برداشت نہیں کریندے۔ ہک ہے اب، ٻیا ہے رب۔ اب عربی دے اندر پیو کوں آہدن۔ اب عربی دے اندر کیکوں آہدن؟ پیو کوں آہدن۔ رب جیڑھا پالݨ ہار ہے، جیڑھا پلیندا پئے، جئیں پیدا کیتے، جیڑھا سارے نظام کوں چلیندا پئے، اے ݙو لفظ ہن جیڑھے شریک برداشت نہیں کریندے۔ تساں کہیں مولوی کولوں پچھسو، تہاݙے شاگرد کتنے ہن، تہاݙے مرید کتنے ہن، او ݙسیسی۔ تہاݙے کولوں کوئی پچھے، تہاݙے پیر کتنے ہن، تاں او بندہ ݙسیسی۔ تہاݙے کولوں کوئی پچھے، انبیاء دی تعداد کتنی ہے، او وی لوگ ݙسیسن۔ لیکن اگر آ ویسی ایں جا دے اتے معاملہ کہ اگر او کن پچھا ویسی کہ تیݙی اولاد کتنی ہے، تیݙے پتر کتنے ہن، او آکھسی کہ میݙے فلاں اتنے پتر ہن، اتنا دھیریں ہن۔ لیکن کݙاہیں اگر کہیں ایویں پچھا چا کہ تیݙے پیو کتنے ہن، تاں او نیلا کالا تھی ویسی، کیونکہ اوندا سوال ہی نہیں بݨدا۔ سوال بݨدے؟ او نیلا کالا تھی ویسی، او آستین چڑھا گھنسی کہ اے کوئی سوال نہیں۔ بھلا پیو وی کئی ہوندن؟ پیو وی کئی ہوندن۔ اے اب دا لفظ جیڑھا ہے، پیو دا لفظ ہے، پیو وی ہکو ہے۔ میں آہدا ہونداں کہ جیڑھا بندہ عقیدے دا حلالی ہے تاں او رب ہک منیندے، جیڑھا نسل دا حلالی ہے او پیو ہک منیندے۔ تاں الذي جعل لكم الأرض